اللهم صل وسلم على نبينا محمد. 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 أستغفر الله أستغفر الله وأتوب إليه. أستغفر الله وأتوب إليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم إني أسألك أني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني أسألك أني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني أسألك أني أشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم لا إله إلا أنت المنان منان بديع السماوات والأرض بديع السماوات والأرض ذا الجلال والإكرام. اللهم إني أسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني أسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت وحدك لا شريك لك وحدك لا شريك لك المن بديع السماوات والأرض ذو الجلال والإكرام ذو الجلال والإكرام. وعنت الوجوه للحي القيوم وعنت الوجوه للحي القيوم. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت لا إله إلا أنت المنان لا إله إلا أنت المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. يا حي يا قيوم. اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت الحنون
إلا أنت الحنون إلا أنت الحنون اللهم إني أسألك بأن لك الحمد اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت الحنان لا إله إلا أنت الحنان المنان حنان المنان بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم اللهم إني أسألك بأن لك الحمد لا إله إلا أنت يا منان يا بادع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ قتلتم نفسا فادارأتم فيها وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون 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 وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون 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 ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون ولأتم
نعمتي عليكم ولعلكم تهتدون وليتم نعمتي عليكم ولعلكم تهتدون وليتم نعمتي عليكم ولعلكم تهتدون ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون بسم الله الرحمن الرحيم تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب وترزق من تشاء بغير حساب بسم الله الرحمن الرحيم ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم ولو ترى إذ الظالمون
ولو ترى إذ الظالمون في غمرات الموت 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 والملائكة باسطوا أيديهم ولو ترى إذ الظالمون في غمرات الموت ولو ترى إذ الظالمون في غمرات الموت والملائكة باسطوا أيديهم أخرجوا أنفسكم اليوم تجزون عذاب الهون اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون اليوم تجزون عذاب الهون بما كنتم تقولون على الله غير الحق وكنتم عن آياته تستكبرون يا الله মাথার মধ্যে থাকা জাদুর গিট জাদুর খাদেম হাসাদের খাদেম জিন শয়তানের খাদেম আল্লাহ আকলের মধ্যে থাকা দিমাগে থাকা নজরের গিট হাসাদের গিট জিন শয়তানের গিট জিনের খাদেম হাসাদের খাদেম গুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ মস্তিষ্কের ভিতরে থাকা আকলে থাকা দিমাগে থাকা আল্লাহ চেহারার মধ্যে থাকা নজরের গিট চেহারার মধ্যে থাকা নজর হাসাদের গিট ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহু আকবার কাবীরা আল্লাহ মস্তিষ্কের ভিতরে থাকা আকলে থাকা দিমাগে থাকা নজরের গিট হাসাদের গিট জিন শয়তানের গিট জিনের খাদিম হাসাদের খাদিম জিন শয়তানের খাদিম নজরের খাদিম হাসাদের খাদিম ধ্বংস করুন ইয়া আল্লাহ আল্লাহ জিনের নজর আল্লাহ মানুষের নজরগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ চেহারার মধ্যে থাকা নজরের গিট হাসাদের গিট জিনের খাদিম হাসাদের খাদিম জিন শয়তানের খাদিম নজরের খাদিম হাসাদের খাদিমগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ
ধ্বংস করে দেন ইয়া আল্লাহ, ধ্বংস করে দেন ইয়া আল্লাহ, ধ্বংস করে দেন ইয়া আল্লাহ। আকলে থাকা, ডিমাকে থাকা, নজরের কীট, হাসাদের কীট, হাসাদের কীট, হাসাদের কীট, আল্লাহ আমার সামনে যে রোগী ভূমিষ্ঠ, আল্লাহ আল্লাহ মাথার মধ্যে থাকা, মস্তিষ্কের ভিতরে থাকা, পুরো মাথায় থাকা নজর হাসাদের কীট, পুরো মাথায় থাকা নজর হাসাদের কীট ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ, ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। পুরো মাথায় থাকা নজর হাসাদের কীট ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। আল্লাহ জাদুর কীট, জাদুর খাদেন, জাদুর খাদেন, আল্লাহ পুরো মাথায় থাকা জাদুর খাদেন, জাদুর খাদেন, জাদুর কীট, জাদুর কীট, বিচ্ছেদের জাদুর কীট, বিচ্ছেদের জাদুর কীট, বিচ্ছেদের জাদুর কীট, বিচ্ছেদের জাদুর কীট, আল্লাহ পুরো মাথায় থাকা বিচ্ছেদের জাদুর কীট, আল্লাহ মস্তিষ্কের ভিতরে থাকা, আল্লাহ মস্তিষ্কের ভিতরে থাকা নজর হাসাদের কীট ধ্বংস করুন ইয়া আল্লাহ, ধ্বংস করুন ইয়া আল্লাহ। ইয়া হাইয়ু ইয়া কাইয়ুম, ইয়া হাইয়ু ইয়া কাইয়ুম, ইয়া হাইয়ু ইয়া কাইয়ুম, লা ইলাহা ইল্লা আনতা বিরহমাতিকা নাস্তাগীস। বিসমিল্লাহির রহমানির রহিম। ইন্নাল্লাহা ফালিকুল হাব্বি ওয়ান নাওয়া, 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 يخرج الحي من الميت، يخرج الحي من الميت ومخرج الميت من الحي، ذلكم الله، ذلكم الله فأنى تؤفكون، ذلكم الله، ذلكم الله فأنى تؤفكون. بسم الله الرحمن الرحيم. قال فاهبط منها، قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين، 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 فاخرج إنك من الصاغرين. قال اخرج منها، قال اخرج منها، قال اخرج منها مذموما مدحورا، قال اخرج منها مذموما مدحورا، لمن تبعك منهم لأملأن جهنم، لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين، لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين، لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين. بسم الله الرحمن الرحيم. قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون، قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون، قال فيها تحيون قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون، قال فيها تحيون قال فيها تحيون قال فيها تحيون قال فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون، قال فيها تحيون تموتون ومنها تخرجون، قال
فيها تحيون وفيها تموتون ومنها تخرجون بسم الله الرحمن الرحيم وما كان جواب قومه إلا أن قالوا اخرجوهم من قريتكم إنهم أناس يتطهرون إنهم أناس يتطهرون إنهم أناس يتطهرون بسم الله الرحمن الرحيم يحذر المنافقون أن تنزل عليهم سورة يحذر المنافقون أن تنزل عليهم سورة يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما تحذرون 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 قل من يرزقكم من السماء والأرض قل من يرزقكم من السماء والأرض أمن يملك السمع والأبصار أمن يملك السمع والأبصار أمن يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقلن فلا تتقون فسيقولون الله فقلن فلا تتقون فسيقولون الله فقلن فلا تتقون فسيقولون الله فسيقولون الله فسيقولون الله أفلا تتقون فسيقولون الله أفلا تتقون وقال الذين كفروا لرسلهم لنخرجنكم من أرضنا أو لتعودن في ملتنا فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين
فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين فأوحى إليهم ربهم لنهلكن الظالمين قال فاخرج منها فإنك رجيم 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 بسم الله الرحمن الرحيم ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها يا الله পেটের ভিতরে থাকা জাদুর গিট আল্লাহ পুরো পেটে থাকা জাদুর গিট পেটের বাম পাশে আল্লাহ পুরো বুক জুড়ে জাদুর গিট পুরো বুক জুড়ে জাদুর গিট পুরো বুক জুড়ে জাদুর গিট জাদুর খাদেম হাসাদের খাদেম জিন শয়তানের খাদেম আল্লাহ পুরো বুক জুড়ে আল্লাহ পুরো বুক জুড়ে জাদুর গিট জাদুর খাদেম তল পেটে থাকা জাদুর খাদেম নাভির মধ্যে থাকা জাদুর গিট নাভির মধ্যে থাকা জাদুর গিট ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ তাদের ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ জ্বালিয়ে পুড়িয়ে সারকার করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ পুরো বুক জুড়ে জাদুর গিট জাদুর খাদেম হাসাদের খাদেম জিন শয়তানের খাদেম হিংসত্ব শয়তানের খাদেম আল্লাহ পুরো বুক জুড়ে আল্লাহ তল পেটে থাকা পেটের মধ্যে থাকা জাদুর গিট পেটের মধ্যে থাকা জাদুর গিট পেটের মধ্যে থাকা জাদুর গিট হাসাদের গিট জিন শয়তানের গিট ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ তাদের গিটগুলোকে ধ্বংস করে দিন আল্লাহ কোমরের মধ্যে থাকা জাদুর গিট আল্লাহ কোমরের মধ্যে থাকা জাদুর গিট মেরুদণ্ডের মধ্যে থাকা জাদুর গিট আল্লাহ পিঠের মধ্যে থাকা জাদুর গিট আল্লাহ পোকামাকড়ের মধ্যে যেই সমস্ত জিন্নাতগুলো চলাফেরা করে আল্লাহ তাদের গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ পিঠের মধ্যে যেই সমস্ত জিন্নাত চলাফেরা করে আল্লাহ ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ পুরো বুক জুড়ে জাদুর গিট আল্লাহ যেই সমস্ত জিন্নাতগুলো শরীরের মধ্যে চলাফেরা করে আল্লাহ তাদের গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ তাদের গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ তাদের গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ যেই সমস্ত জিন্নাতগুলো পোকামাকড়ের মতো শরীরের মধ্যে চলাফেরা করে আল্লাহ তাদেরকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ কোমরের মধ্যে থাকা জাদুর গিট আল্লাহ লজ্জাস্থানে থাকা জাদুর গিট আল্লাহ লজ্জাস্থানে বসবাস করে জিন্নাতের খাদেম আল্লাহ বল লজ্জাস্থানে বসবাস করে জিন্নাতের খাদেম হাসাদের খাদেম জিন শয়তানের খাদেম ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ আল্লাহ হাঁটুতে থাকা জাদুর গিট আল্লাহ হাঁটুতে থাকা জাদুর গিট নজরের গিট আল্লাহ পাওয়ার মধ্যে থাকা জাদুর গিট পাওয়ার মধ্যে থাকা জাদুর গিট হাসাদের গিট জিন শয়তানের গিট জিনের খাদেম হাসাদের খাদেম নজরের খাদেম ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ বিসমিল্লাহির রহমানির রহিম ওয়াল্লাহু আখরাজাকুম মিন بطون أمهاتكم والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا والله أخرجكم من بطون أمهاتكم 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 لا تعلمون شيئا وجعل لكم السمع والأبصار والأفئدة لعلكم تشكرون
لعلكم تشكرون. بسم الله الرحمن الرحيم. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. بسم الله الرحمن الرحيم. أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون. أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون. قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين. قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين. ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون. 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 اللهم اكفني شر عيون الإنسان والجن. اللهم اكفني شر عيون الإنسان والجن. اللهم أبطل عني كل سحر. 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 اللهم أبطل سحر كل ساحر. اللهم أبطل سحر كل ساحر. اللهم أبطل سحر كل ساحر. اللهم فك هذا السحر عقدة نقدة. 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 اللهم فك السحر. اللهم فك السحر عقدة. اللهم اكفني شر كل ساحر وساحرة. اللهم اكفني شر كل ساحر وساحرة. اللهم أبطل سحر تعتيل الزواج. اللهم أبطل سحر تعتيل الزواج. اللهم أبطل سحر صرف الأزواج. يا الله স্বামী স্ত্রী বিচ্ছেদের জাদুগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। আল্লাহ স্বামী স্ত্রী বিচ্ছেদের জাদুগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। আল্লাহ বিবাহ বন্ধের জাদুর গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। বিবাহ বন্ধের জাদুর গিট আল্লাহ ছেলে মেয়েদের বিবাহ বন্ধের জাদুর গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। আল্লাহ ছেলে মেয়েদের বিবাহ বন্ধের জাদুর গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। আল্লাহ ছেলে মেয়েদের বিবাহ বন্ধের জাদুর গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। স্বামী স্ত্রী বিচ্ছেদের জাদুর গিটগুলোকে ধ্বংস করে দিন ইয়া আল্লাহ। اللهم ابطل سحر صرف الأزواج. اللهم أبطل سحر ركب البنات والأولاد عن الزواج.
اللهم إني أستعيذ بك من كل عين ناظرة وكل حاسد حاسد وكل حاسد حاسد وكل جن خاضر وكل سحر عقد. اللهم دمر كل جبال، اللهم دمر كل جبال عقد، اللهم دمر كل جبال وعقد، وحرق كل خادم وحار وكل خادم وساحر وكل خادم، وحرق كل خادم وساحر وحرق كل خادم وساحر. اللهم دمر كل جبال وعقد، اللهم دمر كل جبال وعقد، وحرق كل خادم وساحر وحرق كل خادم وساحر وحرق كل خادم وساحر وحرق كل خادم وساحر. اللهم صل وسلم على نبينا محمد، اللهم صل وسلم على نبينا محمد. أستغفر الله أستغفر الله وأتوب إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم.